نستمع الآن سوية للمتسابق البرعم الحسيني من النجف الأشرف عباس محمد. بالخيمة زينب وين يحجون الايتام، وسط الخراب نعيش تاليها بالشام. شوف المتين وامره كم لوعة كم حسرة، شوف المتين وامره كم لوعة كم. يلا بالخيمة بالخيمة لا يحجون الايتام، وسط الخراب ونعيش تاليها بالشام. شوف المتين وامره كم لوعة كم حسرة، شوف المتين وامره كم لوعة كم حسرة. اجاني الليل وانا بعازتي الاحباب، الله يا حبيبي، وليم حسرات صدري يا نسيمي الهاب، ينجدوني ينجدوني عليهم ويصبحوا غياب، يا موتي وياك خذني ما أريد مصاب، لو طفلة مني تطيح تتراجع في عضاي، حسرة ودموعي الآه مكتوفة وياي، ترسم لك العبرة كم لوعة كم حسرة، ترسم لك العبرة كم لوعة كم حسرة. صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. أحسنت، طيب الله أنفاسك، قواك الله. والله حالك. تأهلت ويانا للمرحلة الثانية أعزائنا المشاهدين. عباس محمد تأهل ويانا، وإن شاء الله أكو ملاحظات تستفيد منها من إخوانك في اللجنة. نعم سيد رفعت. نعم. الصافي. عباس محمد أدى الأداء، أشوفكم أنا تفاعلت وياه عبرتوه، لكن أحس أكو ملاحظات يعني بدخوله، يعني بأدائه خلال كل يعني الوقت اللي انطيناه له. يعني أنا أختصر لك كل الملاحظات.